سینہ فراخ کر تے اگر کہیں دے دل وچ کوئی رنجش ہے تے فدا حسین کوں معاف کر ݙیو۔ اللہ معاف کرے۔ ݙوجھا اعلان اے ہے، اگر کوئی لین دین ہے تے لکھو خان آہدے میں لین دین دی ذمہ داری قبول کرینداں، ݙیوݨ گھنݨ واسطے تیار ہاں۔ اگر کہیں دا کوئی لین دین دے حوالے نال کہیں قسم دا کوئی مطالبہ ہے تو لکھو خان نال رابطہ کرو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ میں ہک دفعہ پہلے وی تہاکوں آکھ ڳیاں کہ کاوڑ یا جلدی دے وچ جیڑھے 3 سیکنڈ، 4 سیکنڈ which فیصلے کرن، او بڑے بھیانک ہوندن۔ جیڑھے ویلے انسان کوں غصہ آیا کھڑا ہووے، اوں ویلے شیطان وی حاوی تھی ویندا ہے۔ او کم کروا گھدے جیڑھے پوری دنیا تہاݙے اتے لعنت بھیڄݨ تے مجبور تھی ویندی ہے۔ میں اے وی آہداں کہ ساݙے اعمال اس قدر بھیانک ہن کہ اگر اللہ تعالیٰ ساݙے اتے بھا وساوے یا پتھریں دی بارش کرے تاں او حق بجانب ہے، لیکن اوندی رحمت اتنی وسیع ہے کہ انہیں ساکوں موقع ݙتا ہویا ہے کہ سدھر ونڄو، ٹھیک تھی ونڄو۔ اے ساݙے اتے ہے کہ اساں کتنی ایں چھوٹ دا فائدہ چاہوں۔ ساݙے ہمسائے ون، رات سوشل میڈیا دے تھرو خبر ملی ہے کہ بھرا نے بھرا کوں مار گھتیا۔ ہمسائے ہووݨ دے ناطے انہیں سویرے 8 وڄے ساکوں اطلاع ݙتی ہے جنازے دی۔ میں جنازہ پڑھݨ ڳیاں۔ 70 سال دا ٻڈھڑا پیو، 45، 46 سال دے جوان بیٹے دے جنازے دے سراݨے او وساں پیا کھڑا ہا۔ مخلوق پریشان ہئی۔ ہک پتر دا جنازہ قبرستان بھڄیندا پئے، ٻیا پتر پولیس دے وات اچ آ ڳیا۔ ڳالھیں مختلف ہن، قصہ مختصر کوئی ڳالھ کائنا ہئی، ایویں گھر دا جھیڑا ہا۔ جھیڑا لڳا پیا، او وݙا ہووݨ دی حیثیت نال پتر ڳئے پیا بھرا دے، یعنی چھوٹے دے گھر۔ کوئی آہدن بھرا سٹ ماریے، کوئی آہدن بھتریجے، کوئی آہدن بھڄائی، جئیں وی جو کجھ کیتے، ہک انسان انسان دے ہتھوں مر ڳئے۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات معافی ݙیوے۔ پلیز سوچ گھدا کرو، سمجھ گھدا کرو۔ اے تھوڑا جہاں غصے دے وچ آ کریں تساں جیڑھے قدم اٹھا گھندو، او بڑے بھیانک ہوندن۔ ہݨ جون وی سݨدے، جو بندہ وی سݨدا پئے، ایندے اتے اچھے لفظیں نال ریمارکس پاس نہیں کریندا تہاݙے اتے۔ اینجھے کم جیڑھے پوری دنیا دے وچ ساݙے واسطے باعث شرمندگی اور باعث افسوس بݨ ونڄن، ہوندے اتے ہک منٹ۔ او ہک سیاݨے دی ڳالھ ہئی کہ او ڳالھ جیندے اتے ہک لپ مٹی دی سٹ کرائیں بھلایا ونڄ سڳدے، اساں او نسے کریندے۔ اساں مݨے مٹی تلے ونڄ سمدوں، ہوں ڳالھ کوں پال کرائیں تے۔ اللہ تعالیٰ تہاکوں ساکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ اجازت ݙیسو، آندی ویڈیو تک، اللہ حافظ۔